إلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم وإلى حضرات أهل الخير كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات بالعقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل وسلم وبارك على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة. أولا إلى حضرة سيدنا محمد صلى الله عليه وسلم وإلى حضرات سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين وإلى حضرات أهل الخير كلهم أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وارحمنا برحمتك يا أرحم الراحمين. ഏറ്റവും സ്നേഹം നിറഞ്ഞ സഹോദര സഹോദരിമാരെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെ സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ മൗലിദ് 3-ാം ദിവസത്തിലേക്ക് കടന്നിരിക്കുകയാണ്. പടച്ച റബ്ബ് എല്ലാം നമ്മിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് മൗലിദിലേക്ക് പ്രവേശിക്കാം. സ്വലാവാതി അലാ نبي وسلامي وهو خير الأنام بدر تمامي. السلام عليك يا ذا المعجزات. السلام عليك يا هادي صلوات على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي. السلام عليك يا ذخر العرسات. السلام عليك يا حسن صفاتي. صلوات على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي. السلام عليك يا رب السماء. السلام عليك يا زين البلاح. صلوات على النبي وسلامي وهو خير الأنام بدر تمامي. السلام عليك
السلام عليك يا نور الصباح صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا حي الفلاح السلام عليك يا ركن الصلاح صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا خير الأجائر السلام عليك يا ضوء البصائر صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر التمام بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه بسم الله الرحمن الرحيم وروي أن آمنة رضي الله عنها رأت حين وضعته صلى الله عليه وسلم نورا أضاء له قصور بشرى من نرو الشام وروي أن آمنة رضي الله عنها قالت لما وضعته مضت عيني لأنظر ولدي فلم أره ثم وجدته في المخضع وهو مكحول مدهون مختون ملفوف بثوب من الصوف الأبيض ألين من الحرير يفوح الطيب من جنابه فجعلت أنظر إليه وإذا مناد ينادي أخوه عن أعين الناس قالت فما كان غيبته وحضوره إلا كلمح البصر ولما كنت متحيرة من ذلك إذا بثلاثة نفر قد دخلوا علي كأن وجوههم مكمارة وفي يد أحدهم إبريق من الفضة ومع الآخر طشت من الزبرجد الأخضر وفي يد الثالث حريرة بيضاء مطوية فنشرها فإذا هي خاتم يحير عيون الناظرين من شدة نوره حمل بني وناوله لصاحب الطشت وأنا أنظر إليه فغسله من ذلك الماء الذي في الإبريق 7 مرات ثم قال لصاحب اختم بين كتفيه بخاتم النبوة وهو خاتم النبيين وسيد أهل السماوات والأرض أجمعين وقيل لما ولد صلى الله عليه وسلم خمرت تلك الليلة نار فارس بعد الظرام ولم تكن خمرت قبل ذلك ب1000 عام وارتج هيوان قسرا وسقطت منه 14 شرافة وواضت بحيرة ساوة وأصبحت أصنام الدنيا كلها منبوسا ورميت الشياطين من السماء بالشهب الثواقب وانبلغ سبه الحق وبطل ما كان يعمله كل كاذب وروي عن يحيى بن عروة أن نفرا من قريش كانوا عند صنم من صنامهم قد اتخذوا ذلك اليوم عيدا من أيامهم ينحرون فيه الجزور
ويأكلون ويشربون وقد عقفوا عليه يخوضون ويلعبون فدخلوا عليه فوجدوه مكبوبا على وجهه فأنكروا عند ذلك عليه وردوه إلى حاله فانقلب انقلاب صاغر ففعلوا ذلك 3 وهو لا يستقيم فلما رأوا ذلك أبدوا حزنا وتألما وأصبح العيد الذي كانوا فيه مأتما فقال عثمان بن الحبيث ما له قد أكثر التنكس إن هذا لأمر حدث وأنشد وقلبه يصلى بالنار صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار لخير البرية. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار على المصطفى المختار لخير البرية. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. أيا صنم العيد الذي صفى حوله صناديد من وفد بعيد ومن قرب. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله لا إله إلا الله. تنكست مقلوبا فما ذاك قل لنا فمن حزننا قد ذارت العير بالسحب. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله لا إله إلا الله. فإن كنت من ذنب أتينا فإننا نبوه
ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله لا إله إلا الله وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أنت في اللوثان بالسيد الرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية خير البرية خير البرية تردى لي مولود أضعت بنوره جميع فجاج الأرض خوفا من الرعب حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله ونار جميع الفرس قد خمدت له وقد بات شاه الفرس في أعظم الكرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار لخير البرية لخير البرية لخير البرية ويا لقوسين ارجعوا عن ضلالكم وهبوا إلى الإسلام والمنزل الرحبي حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെയ്യുന്ന മുഴുവൻ സൽക്രമങ്ങളും ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. അല്ലാ, ഞങ്ങൾ നിന്റെ ഹബീബായ മുത്തു റസൂലുള്ളാഹിന്റെ പേരിൽ ചൊല്ലുന്ന മൗലിദുകളും അവിടുത്തെ പ്രകീർത്തനങ്ങളും ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നിന്റെ ഹബീബായ മുത്ത് നബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ മരിക്കുന്നതിന്റെ മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഞങ്ങൾക്ക് കാണാൻ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ. അല്ലാ, ഞങ്ങൾക്കും ഞങ്ങളോട് ബന്ധപ്പെട്ട എല്ലാവർക്കും ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവര്, പടച്ച റബ്ബേ ഈ പരിപാടിയൊന്നും കേൾക്കുന്നവരെ അല്ലാഹ് പറയപ്പെട്ട എല്ലാവർക്കും നിന്റെ ഹബീബായ മുത്തുനബിയെ മനാമിൽ കാണാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹ്മാനായ അല്ലാഹുവേ, നിന്റെ ഹബീബിനെ കാണാൻ
അതിനുള്ള കണ്ണ് ഞങ്ങൾക്കില്ലെങ്കിൽ, അതിനുള്ള ഹൃദയം ഞങ്ങൾക്കില്ലെങ്കിൽ, അതിനുള്ള ശരീരം ഞങ്ങൾക്കില്ലെങ്കിൽ, നീ അളീമാണ്, നീ ഗഫൂറാണ്. നിന്റെ റഹ്മത്ത് വളരെ വിശാലമാണ്, നിന്റെ റഹ്മത്ത് വലിയ വിശാലമാണ്. അല്ലാ, നീ ഞങ്ങൾക്ക് മാപ്പ് നൽകിയിട്ട് നീ ഞങ്ങൾക്ക് പുറത്തു തന്നിട്ട നിന്റെ ഹബീബായ മുത്തു റസൂലുള്ളാനെ മരിക്കും അതിൻ്റെ മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും അല്ല, പല തവണ മനാവിൽ കാണാൻ ഞങ്ങൾക്കും പറയപ്പെട്ട എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. പടച്ചവനെ, ആ പുണ്യ പൂമുഖം കണ്ടിട്ടല്ലാതെ ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ല അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, മൗലിദ് അതിനൊരു കാരണമാക്കണം അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഞങ്ങൾക്ക് ഏറ്റവും വലുത് ഞങ്ങളെ ഈമാനാണ് റബ്ബേ. ഞങ്ങളെ മുത്തുനബി തങ്ങളെ കാണലാണ് അല്ലാഹ്. നിന്റെ ഹബീബിനെ മനാമിലൊന്ന് കാണലാണ്. ദുന്യാവിൽ എല്ലാത്തിനേക്കാളും ഖൈറ മരിക്കുന്നതിന് മുമ്പ് നിന്റെ ഹബീബിനെ ഇന്ന് മനാമിലൊന്ന് കാണലാണ്. അല്ലാ, എത്രയോ ആളുകൾ നിന്റെ ഹബീബിനെ കാണാൻ വേണ്ടി ആഗ്രഹിക്കുന്നവരുണ്ട്. റബ്ബേ, നീ ഗഫൂറാണ്. അല്ലാ, നിന്റെ റഹ്മത്ത് വിശാലമാണ്. അല്ലാ, നിന്റെ ഹബീബിനെ മനാമിലൊന്ന് കാണണം അല്ലാ. പടച്ചവനെ, ഒരുപാട് മഹാന്മാരിൻ്റെ ഹബീബിനെ കണ്ടവരാണ്. അല്ലാ, ഒരുപാട് മഹാന്മാര് നിന്റെ ഹബീബിനെ സ്വപ്നത്തിൽ കണ്ട് ആസ്വദിച്ചവരാ. പാപികളായ ദോഷികളായ ആഖിറുസ്സമാനിന്റെ ചപ്പ് ചവറുകളായ ഞങ്ങൾക്കും നിന്റെ ഔദാര്യം കൊണ്ട്, നിന്റെ വകയായിട്ട്, നിന്റെ മഹ്ളായ ഫദ്ല് കൊണ്ട് റഹ്മത്തുൽ ലിൽ ആലമീനായ അഷ്റഫുൽ ഖൽഖ് മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ഞങ്ങളെ മനാമിലൊന്ന് കാണാനും ഞങ്ങൾക്കും നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അർഹമുർ റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളെ കൂട്ടുകുടുംബങ്ങളിൽ നിന്ന്, ഞങ്ങളോട് ബന്ധപ്പെട്ടവരിൽ നിന്ന് ഒരുപാട് ആളുകൾ മൺമറിഞ്ഞു പോയിട്ടുണ്ട് അല്ലാഹ്. അവരിൽ നിന്ന് 6 അടി മണ്ണിൻ്റെ ഖബറിലാണ് അല്ലാഹ്. അവർക്ക് വല്ല ബുദ്ധിമുട്ടുകളും അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ അളീമായ ഗഫൂറായ അല്ലാഹ്, അവർക്ക് നീ മാപ്പ് കൊടുക്കണം റഹ്മാനേ. അല്ലാ, ഖബർ വിശാലമാക്കണം അല്ലാ. ഞങ്ങളെ കുടുംബങ്ങള്, ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്നവര്, ഞങ്ങളോട് ബന്ധപ്പെട്ട ഒരുപാട് ആളുകൾ ഇന്ന് ഖബറിലാണ് അല്ലാ. അവരുടെ അവസ്ഥ ഞങ്ങൾക്കറിയില്ല. പടച്ച റബ്ബേ, അവരെ ഖബറിനെ വിശാലമാക്കണം അല്ലാ. കണ്ണെത്താ ദൂരത്തേക്ക് നീ വിശാലമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനേ. ഞങ്ങൾ ചെല്ലുന്ന മൗലിദിന്റെ മിസൽ സവാബ് അല്ലാ, അവരെ ഖബറിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാ. അവരെ ഖബർ മുത്തു റസൂലുള്ളാഹിന്റെ ഫോട്ടോ കണ്ട് കിടക്കുന്ന ഖബറാക്കണം അല്ലാ. നിന്റെ സ്വർഗത്തിന്റെ ഫോട്ടോ കണ്ട് കിടക്കുന്ന ഖബറാക്കണം അല്ലാ. പടച്ചവനെ, അവസാനം ഞങ്ങൾ മരിക്കുന്ന സമയത്ത് പരിപൂർണ്ണ ഈമാനോട് കൂടെ നീ മരിപ്പിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഹൃദയത്തിൽ ഒരുപാട് നീറുന്ന പ്രശ്നങ്ങളുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. മുത്തു റസൂലുള്ളാഹിനെ കൊണ്ട് അവരെ പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരം നൽകണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, ഒരുപാട് രോഗങ്ങളെ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടാകുന്നവരുണ്ട്. നിന്റെ ഹബീബിനെ കൊണ്ട് രോഗം ശിഫയാക്കണം അല്ലാഹ്. മുത്തു റസൂലുള്ളാഹിന്റെ മൗലിദിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് രോഗം നീ ശിഫയാക്കണം അല്ലാഹ്. പടച്ചവനെ, എല്ലാ ആഫാത്ത് മുസീബത്ത് ബലാകളെ തൊട്ടും നീ ഞങ്ങളെയും പറയപ്പെട്ട എല്ലാവരെയും നീ കാക്കണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, അല്ലാഹ്, മരിക്കുന്ന സമയത്ത് പരിപൂർണ്ണ ഈമാനോട് കൂടെ മരിപ്പിക്കണം അല്ലാഹ്.
പടച്ചവനെ സിഹ്റന്മാരെ സിഹ്റിനെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്. ളാലിമീങ്ങളെ ഉൽമകളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ ജിന്ന് ശൈത്വാന്മാരെ ഷർറുடைய സാധനങ്ങളെ ഷർറുകളെ തൊട്ടും ഞങ്ങളെയും പറയപ്പെട്ട എല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം അല്ലാഹ്. പടച്ചവനെ നിന്റെ ഹബീബായ മുത്തു റസൂലുള്ളാന്റെ മൗലിദ് എല്ലാ ദിവസവും കേൾക്കുന്ന മുത്തു മുഅ്മിനീങ്ങളുണ്ട് അല്ലാഹ്. അവർക്ക് നീ എല്ലാവിധ ഐശ്വര്യങ്ങളും നൽകണം റഹ്മാനേ. നിന്റെ ഹബീബിനോടുള്ള മഹബത്ത് നീ നൽകണം റഹ്മാനേ. അവർക്കും ഞങ്ങൾക്കും നിന്റെ ഹബീബിനെ മനാമിലൊന്ന് കാണാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ദുആ എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി ആമീൻ പറയണം. ഇപ്പോൾ നമ്മൾ ദുആ ചെയ്യുന്നത് ഈ മങ്കൂസ് മൗലിദിൻ്റെ ദുആയാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് അവസാനമായി എല്ലാവർക്കും നമുക്ക് നമ്മുടെ ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത് എല്ലാവർക്കും വേണ്ടി അവസാനമായിട്ട് നമുക്ക് ദുആ ചെയ്യണം. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി ആമീൻ പറയാം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫിഉ മസീദാ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم بجاه نبيك الكريم ووليك العظيم أن تغفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع وأن تصرف عنا الطاعون والبلاء وتعصمنا من إنزال قهرك والوباء وتحجبنا بنورك من شر عدونا وشر الملعون ومن شر والوباء والطاعون. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا وتعيذهم من عذاب القبر وتؤمننا وتؤمنهم من الفزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين آمين برحمتك يا أرحم الراحمين.